ناظرین، امید کرنا تساں خیریت نال ہوسو۔ پٹھوار نے اندر اور پنجاب نے اندر وی کنکاں نے گاہ نا دور چلنا پیا۔ لوگ، کسان اس ٹائم بڑے خوش ہے اللہ نے فضل نال۔ اساں بڑا مشکل دور تکیا، بارشاں نہیں ہوئیاں سن، لیکن اللہ پاک کرم کیتا۔ اساں پٹھوار والے ایک گل کرنے آں پنجاب والیاں نال کہ اساں نا جڑا توکل ہے پنجاب والیاں نالوں زیادہ ہے، کیونکہ اساں کنک راہنے آں، فصل راہنے آں تے اللہ پر توکل کرنے آں، بارش ہونی ہے تے پھر فصلاں وی ساڑیاں بہتر ہونیاں اللہ نے فضل نال۔ تے جدید زمانے نے لحاظ نال، جدید زمانہ ہے، جدید طریقے وے۔ تے ایک شعر میں تساں کی پٹھواری سنانا چاہنا ہے۔ ساڑے خطہ پٹھوار نے نوجوان شاعر ہے عثمان غنی، موریاں اسلام آباد انہاں نا تعلق ہے۔ تے ایک شعر انہاں لکھیا بڑا زبردست۔ چنگا ہویا دراٹی نا دور مکا، کنکے وچ میں ویپر مروائی کنساں۔ ہتھاں نال نہ کم عثمان کرنا، گڈیاں نال مشیناں بنوائی کنساں۔ پیسے دیاں عتیق چوہدری کی تے، اس نے ٹریکٹر اپر کنک ڈوائی کنساں۔ داند بھلے تس چومو عثمان غنی، میں تے نال تھریشر گوائی کنساں۔ جناب، اساں نی خوش قسمتی ہے، اس ٹائم ساڑے کول فارم تے موجود نے سردار سنتوخ سنگھ منڈیر صاحب، کینیڈا تو آئے ہن خصوصاً گاہ تکنے واسطے جی۔ انہاں نا تعلق ضلع لدھیانہ نے گراں کھنہ نال ہے۔ تسلیم کیانی صاحب نے عزیز دوست ہے۔ انہاں نا تعلق پیدا ہویا جناب کبڈی نے حوالے نال، اور سردار صاحب کبڈی نے انٹرنیشنل پروموٹر ہے۔ کینیڈا نے اندر انہاں نا ایک خصوصی میگزین چھپنا ہے، کھیڈ سنسار، سہ ماہی میگزین ہے۔ جی سردار صاحب، تہانوں کیسا لگیا اے ساڈا؟ سارے ساڈے والا پنجاب والا ہی ماحول ہے سارا۔ ہاں جی، تسی مطلب اک دھرم ڈفرنٹ آ، باقی تاں کلچر اوہی ہے سارا۔ سارے اوداں ہی بھرا ملدے نے، ورتدے نے، کھاندے پیندے ہے، سوندے ہے۔ موسم وی اکو جیہا ہی ہے۔ ہاں جی، اس طرح اسی کنکاں گاہندے سی، پر ہن ساڈے تھوڑی جیہی نویں ٹیکنالوجی آ گئی ہے، کمبائناں آ گئیاں، اوہ اک دن چ ہی سارا کچھ کر جاندی ہے۔ چلو جی۔ تے جی کیانی صاحب، سب توں پہلے تساں کی بڑی مبارک ہوئے جی، ماشاءاللہ سوہنا گاہ گڈنا پیا۔ تے تساں کیا خیال ہے، تساں کیا بانا چاہنے ہو، لوکاں کی کیا دسنا چاہنے ہو؟ اللہ تعالیٰ نا کرم ہے جناب، زمیندار خوش ہونا جلے اس نا گاہ ہونا ہے۔ گو پھلیاں نے گاہ تے ختم ہوئی گئے، تے اے تھریشر ہے اللہ نے فضل نال۔ تے میں دسنا اے چاہنا ساں جی کہ بارانی ایریے چ اس دفعہ خشک سالی نی وجہ توں پیداوار جڑی ہے بہت ہی کم ہے، تے زمینداراں نا بہت زیادہ نقصان ہویا، بڑے پریشان ہن۔ تے میں الحمدللہ چونکہ ہمارا ڈیم ہے اور ایریگیشن آبپاشی نا میرے کول نظام موجود ہے، تے 5-6 ایکڑ جڑی زمین ہے، اے اللہ کیتا اس نے بہت اچھی فصل ہوئی ہے، تساں تک سکنے ہو کہ تھریشر جاری ہے، لیکن جڑی بارانی سی کچھ او ذرا نہیں ہے ٹھیک، لیکن اللہ نا کرم ہے فیر وی کہ کچھ نہ کچھ گزارا ہونا پیا۔ ایک شعر مرزا شیر زمانہ لکھا ہویا، مرحوم مغفور، اللہ پاک انہاں نوں جنت۔